سلامت إنها باللي زخبركم تخطات التلفزيون بسعانة تقراي علتها وزينانهم فاشستي أبي أحمد مس بعد وسراويت والكملاخ إساس عفوركن حايل تاتتم كحتي كل الأمحران بمخانة كالات عنا تقراي كم زعنوة تحابيرو لهم فاشستي أبي مزوم وررتي حايل تاتت بملفان أبي تقراي ما إليا زي بلو قفعتات بمفتام ما إليا زي بلو مجفجف هزبي كم زكايدم ترأي وزي فلس أطامت كعتي كم زفتمم حرشا تقراي كم زعنوة بأشحة زقطر وجناتنا كم زعسرن بمليونات زخون هزبنا دما كم زفناقلن تكالات تعنا تقرايون كم زعنون دهيل زي تبخال معخن زين أمريكا تبسيبو لهم بزست العلا أبي تقراي سفيح زخون سب أو كلولاون تميتن كم استخستن فاشستي أبي نابي تقراي سب أو حجز كياتو كم زخلخلن اتزين حبيرو لهم فاشستي أبيين ملافن تزخونو وررتي حيلتاتن كونيلهم نتي أب إثيوبيا زبلت أزنبرا قلقالو تعناك عنو كم زقبرون زاقيد بستقبر مسرع تدما سبعان سلستن مئتاو تكالات تعنا تقراي كم زعنوة اتزين أردي لهم أب تقراي كاب زنبرا 580 أمبولانسات مكاين اتن 550 كم زتزمتان كم زعنوان كابتن 4 هوسبيتالات دما اتن 35 كم زعنوا اتتصبصاب أملكيت لهم بزي كازي سرحتنيا تعنا تقراي كاند إلاما ازوم وررتي كم زخونو بزي مسرت حكايم كم زتقتلو كم زتأسرون نرستات دما قداس وطاو متقعتي كم زخونان دهيل أفليت لهم أب منغو منغست تقراي سراويت جنبار ناصنت أورمون ويدما أونغ زتبصح سممع أبي بوليتيكاو فايدا كم زلوو تغليصوم منغست تقراي سراويت جنبار ناصنت أورمون بحبارن مسرح زبصحو سممع بزملكات مس تلفزيون الجزيرة صان حيز نبرم أول الله زتبهلو مهر زوعلي كلتيوم حيلتات عدم فاشستي أبي أحمد أب محصار أبي ترجم كم زلوو غليصوم لهم اتم مهور إذا سممع مجمرتا فصام فاشستي أبي إيو زملكت كبلون حبيرهم لهم بتمساسالي ميت عالم سنشاو زتبهلو بوليتيكاو تنتاني إثيوبيان مسراق أفريكان اتسممع كلتيوم وغنات أنصار فاشستي أبي أب زغبر قالسي أبي أبركتون كهلوم كم زغبرن ونك دما كساب 4 مليون أب زغمت حزب أورمو زلوو تقبالنت انترأم بوليتيكاو فايدا زوعلي لعلو كم زخونن مغلاصوم غازيطا د إيست أفريكا صبصيبولهم أبزوانا ويتصنع نقرب هذين كمتن علي دسنا بطعمي هاي بريقنا خلينا خلينا حنتي انكو هيوتهم نساخ خفلن برخا خيدم ما زم دقنا جغانو تاريخ صريحكم الله سخلو كمتن للعلي تحبسنا فرسنايت مالي نيرو تودينا عاوتي ليو عبد تقراينا كلتا سلسة جزء سعرنا يوم غطانهم كسعروا منا كل جزء خات تقراينا ناتخل عيخنا ناي قطر العجلات ناي توصل العجلات النورة صلاحي إيه كندم سلسلة تردسنا سيدو يكون هادي نتصرع توابي سعره بجقنة البليز أنا نبعتها بازمتها تحلب صحيواتي أنا نبعتها زوم تشفشفنا هو كابرهم تحيلهم زي درسنا حرهم زي نوصل سلسلة مش كله إيد لما هاون عدل زي توك أمر هم كابرهم إيد نوصل بتيش حرهم إيد الساعتهم نايبهم يقولوا أنا يبونا نقبر سرنا يا ولدنا تأمر سرحتي يوم تمدقنا تحلب صحيواتي على
ጽብቕት ትግራይ ክትኮን ዝድሊ ትግራይ ስዒራ ትግራይ ትዕወት ትስዕሩ እውን እስካዕ መጨረሻ ናብ ካልኦት ዜናታትና ክንሰገር ኣብ ኢትዮጵያ ይካየድ ዘሎ ኩናት ሰላማዊ መዕለብ ንኽረክብ ፋሽስቲ አብይ አሕመድ ምስ ኩሎም ወገናት ፖለቲካዊ ልዝብ ንኽገብር አሜሪካ ንዘቕረበቶ ሓሳብ ዝነቅፍን ንመንግስቲ ትግራይ ድማ አሸባሪ ኢሉ ዝጸርፍን ጽሑፍ ኣብ ገጽ ትዊተር ሕብረት አፍሪካ ድሕር ምጹም እቲ ሕብረት ነቲ ጉዳይ እናርአየ ከም ዝኾነ ኣፍሊጡሎም ቅድሚ ሳልስቲ ነቲ አሜሪካ ዘቕረበቶ ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ኢትዮጵያ ይካየድ ዘሎ ኩናት ሰላማዊ መዕለብ ንኽረክብ ምስ ኩሎም ወገናት ፖለቲካዊ ልዝብ ንኽገብር ዝቐረበ ማዕዳ ዝነቅፍ ጽሑፍ ኣብ ገጽ ትዊተር ሕብረት አፍሪካ ከም ዝወፀን እቲ ጽሑፍ ንመንግስቲ ትግራይ ድማ አሸባሪ ኢሉ ከም ዝጸርፍን ባሮንስ ኣዘኻኺሩሎም ሕብረት አፍሪካ ሽዑ ንሽዑ ነቲ ጽሑፍ ከም ዝሰረዘም እቲ ሓሳብ ድማ ቅዋምቲ ውድብ ከም ዘይውክል እቲ ሕብረት ከም ዝሓበረን ይቕሬታ ከም ዝሓተተን ዝገለጸ እቲ ዜና ነቲ ጉዳይ እናጻረየ ከም ዝኾነ እውን ኣመልኪቱሎም ነቲ ኣብ ገጽ ትዊተር ሕብረት አፍሪካ ዝወፀ ጽሑፍ ዝጠቅዐ ውልቀ ሰብ ኢትዮጵያዊ ከም ዝኾነ እቲ ጸብጻብ ሓቢሩሎም ኮሚሽነር ሕብረት አፍሪካ ሙሳ ፋቂ ፋሽስቲ አብይ ኣብ ትግራይ ዝፈጽሞ ወራር ግቡእ ስጉምቲ እዩ ከም ዝበሉን ብዛዕባ እቲ ኣብ ትግራይ ዝወረደ ዘስካሕክሕ ግፍዕታት ብሕጭ ከም ዘይበሉን ዝፍለጥ እዩ ሰራዊት ግንባር ናጽነት ኦሮሞ ወይ ድማ ኦነግ ኣብ ምዕራብ ኢትዮጵያ ብርክት ዝበሉ ከባቢታትን ከተማታትን ቀንዲ መስመራት መጓዓዝያን ከም ዝተቆጻጸረ ገሊጹሎም ሰራዊት ኦነግ ኣብ ምዕራብ ኦሮሚያ ዞባታት ቄለም ወለጋን ምዕራብ ወለጋን ብዙሓት ከባቢታትን ከተማታትን ከም እውን ቀንዲ መንገድታት ከም ዝተቆጻጸረን ቢቢሲ ሓቢሩሎም በዚ መሰረት ካብ ግንቢ ናብ ነጆ ካብ ግንቢ ናብ ደምቢዶሎም ካብ ጊዳማ ናብ ኣሶሳ ዝወስዱ መንገድታት ከም ዝተዓጸው እቲ ዜና ወሲኹ ሓቢሩሎም ሓላፊ ዓለም ለኻዊ ርክባት ሰራዊት ኦነግ ኦዳ ተርቢ ካብ ግንቢ ናብ ነጆ ካብ ግንቢ ናብ ደምቢዶሎም ካብ ነቀምቴ ናብ ባህር ዳር ካብ ግዳሚ ናብ ኣሶሳ ዝወስዱ መንገድታት ሰራዊቶም ከም ዝተቆጻጸረ ገሊጾም ኣለዉ ነበርቲ ክልቲአን ዞባታት ምስ ምዕጻው መንገዲ ብዝተኣሳሰር ኣብ ዩኒቨርሲቲ ወለጋ ኣብ ዘሎ ስነ ስርዓት ምረቓ ተምሃሮ ክርከቡ ከም ዘይክእሉ ተዛሪቦም እዮም ኣብዚ ሰሙን ኣብ ዞባታት ቄለም ወለጋን ምዕራብ ወለጋን ሰፊሕ ወተሃደራዊ ምንቅስቓስ ከም ዝነበረ እቶም ነበርቲ ሓቢሮም ሓደ ቢቢሲ ዘዘራርቦም ነባሪ ኣብ መወዳእታ እዚ ሰሙን ስድራ ቤቶም ንምሕታት ካብ ጊዳማ ናብ ግንቢ ከም ዝመጹን መንገዲ ብምዕጻው ናብ ከባቢኦም ክምለሱ ከም ዝተጸገሙን ገሊጾም ኣለዉ خبر وزمانا ورجع زي سكالو دموغي تاريخ نوض دموغي وحبرنا زي حاسس بزلولو حلواتنا دحننتنا بقل امنا قلزمنا زي يطوى بحالي من قد نتحكم عنا صبرو ببلحات نصبرو بعقلي ኣብ መወዳእታም እቲ ፍሉጥ ትካል ቴሌኮሙኒኬሽን MTN ብምኽንያት ኣብ ኢትዮጵያ ይካየድ ዘሎ ኩናት ካብቲ ፋሽስቲ አብይ አሕመድ ዘዳልዎ ካልኣይ ዙርያ ጨረታ ቴሌኮም ንባዕሉ ከም ዘግለለ ኣፍሊጡሎም ፋሽስቲ አብይ ዘጋጠሞ ዝለዓለ ሕጽረት ሸርፊ ወጻኢ ንምክሕሓስን ኣጽዋራት ኩናት ንምሽማትን ዘድልዮ ገንዘብ ንምርካብ ብዙሕ ኣብዚ ተስፈየሉ ካልኣይ ዙርያ ጨረታ ቴሌኮም ቀንዲ ተሳታፋ እዩ ተባሂሉ ይዝረበሉ ዝነበረ እቲ ፍሉጥ ኩባንያ ቴሌኮሙኒኬሽን ንባዕሉ ካብቲ ጨረታ ከም ዘግለለ ኢስት አፍሪካ ሓቢሩሎም MTN ንባዕሉ ካብቲ ጨረታ ዘግለለም ኣብ ኢትዮጵያ ይካየድ ዘሎ ኩናት ስለዘስክኦን ኣብ ዝሕዚ እዋን ኣብቲ ሃገር ምስራሕ ሓደገኛ እናኾነ ስለዝመፀን ከም ዝኾነ እቲ ዜና ኣፍሊጡሎም ፋሽስቲ አብይ ቅድሚ ሒደት ኣዋርሕ ኣብ ዘዳለዎ ቀዳማይ ዙርያ ጨረታ ቴሌኮም ዝሰዓረ ትካል ወጻኢ ኣብ ኢትዮጵያ ስራሕ ንምጅማር ካብ መንግስቲ ኣሜሪካ ዝሓተቶም ናይ 500 ሚልዮን ዶላር ልቓሕ ከም ዘይተውሃበን በዚ ዝተልዓለ እቲ ፋሽስታዊ ጉጅለ ብዙሕ ዝተዛረበሉ ኢንቨስትመንት ኣብ ሓደጋ ከም ዝወደቐን ዝዝከር እዩ بأركز زخبركم تملكتنا لومي زحزنا لكم زيناتات نزيهم يمسلو نيروم أب خالقوت تمساسل تزعباتات مليسنا كنقاينا كساب شعو سلام حلواتنا ندحن النتنا بقلتنا تقراي تسعر